بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگی مئے موضوع حضرت یونس علیہ الصلاة والسلام قصہ بابتا انت۔ حضرت یونس علیہ الصلاة والسلام ماہیگ والا۔ حضرت یونس علیہ الصلاة والسلام بنی اسرائیل انبیاء کرام تہا شمار انت گوں، علیہم الصلاة والسلام۔ اللہ تبارک و تعالی حضرت یونس علیہ الصلاة والسلام دیم the نینوا مردمان نیمگا۔ اے یک جاگہے موصل تہا انت، عراق گا، نینوا اش نام انت۔ تو شاہد ہمشیں، حضرت یونس علیہ الصلاة والسلام وتی قوم مردم دعوت داتا، قوم مردماں دعوت قبول نکو۔ تو حضرت یونس علیہ الصلاة والسلام پدا دعوت داتا، تکراری کو، لیکن افسوس ہیں آیاں اشی باوجود دعوت قبول نکو۔ آیا چہ رند حضرت یونس علیہ الصلاة والسلام وعدہ کتاں کہ رب العالمین سبحانہ و تعالی شم سرا عذاب نازل کنت۔ آیا چہ رند حضرت یونس علیہ السلام آئین کرا چہ درتک۔ بایدیں صبر بکتینا، لیکن زہر گئے اور آئین کرا چہ درتک۔ حضرت یونس علیہ الصلاة والسلام قوم مردماں وہدے کہ عذاب آثار دیتا، اللہ تبارک و تعالی عذاب آثار ظاہر کتا سبحانہ و تعالی۔ قوم مردماں اللہ تبارک و تعالی بارگاہ توبہ و استغفار کو، اللہ نیمگا رجوع اش کو۔ وہدے کہ اشاں ای آثار دیتا عذاب، ادا قوم مردماں اللہ بارگاہ توبہ کتا و آ نیمگا حضرت یونس علیہ الصلاة والسلام زہر گپتا و روگا انت، حتی کہ حضرت یونس علیہ الصلاة والسلام کہ دریائے نیمگا، انچو کہ رب العالمین تبارک و تعالی تو قرآن پاک تہا ارشاد فرمائنی، اذ ابق الی الفلک المشحون، حضرت یونس علیہ الصلاة والسلام یک لانچیا سوار بی، بوجیگیا، اور اے جو لانچا سک گرانا، اش مانا ہمشے کہ مردم باز تاں، سامانی باز مانا۔ علی کل حال اے بوجیگ ہمشے درتک و روانہ بی، حتی کہ دریائے درمیانہ کہ رسی، نی بزاں کہ اے بوجیگ نی کم و پش کپتا کہ اے غرق بی، مطلب بکی۔ تو شانا و درمیانا فیصلہ کو، ہما کہ ہمیں لانچا، ہمیں بوجیگا سوار تاں، آیا ما درو ہلاک بہ بیں برویں، یا کہ انا ما لہتے سامان چگل دیں و بیتکاں کہ لہتے مردم ہوں قربانی بداں۔ آیا ہم ما دریائے تہا دور دیں؟ تو فیصلہ بالاخیر شاہ ہمیں کو، پال بجنے، قرعہ بکنے، ہر یکے نام درکے ما آیا دریا چگل دیں۔ تو اشاں دی کہ اے دومی فیصلہ شتریں، دومی فیصلہ لا شک شتریں کہ اولی فیصلہ مانا ہمشے کہ ما درو ہلاک بیں، بیا درو سٹ کننے دریائے تہا، کس ہوں پش نہ کپی۔ لیکن دومی فیصلہ چیا؟ بیا پال جننے، قرعہ کنے۔ اشاں بہرحال قرعہ کو، پال اش جا، حضرت یونس علیہ السلام نام درت کو۔ انچو کہ رب العالمین قرآن پاک تہا ارشاد فرمائنی، فکان من المدحضین۔ ای پال تہا قرعہ گا حضرت یونس علیہ السلام کامیابی حاصل نبی۔ تو حضرت یونس علیہ الصلوۃ والسلام دریائے تہا دور دیگ بی۔ اللہ تبارک و تعالی یک حوت دیم the, بلاہیں ماہیگے۔ اللہ سبحانہ و تعالی ماہیگا را حکم دا کہ حضرت یونس علیہ الصلوۃ والسلام دنتان ملگی، بلکی وتی لاپ توکے کن۔ لیکن ما بزانے حضرت یونس علیہ السلام وہدے کہ اے ماہیگا ایر بو، نہ آئیے ہڈے پروشت، نہ کہ اے ماہیگا آ وارت، گوشت ہوں محفوظ ہیں۔ نبی اللہ یونس علیہ السلام ءِ و آئیے ہڈ و الحمدللہ درو محفوظ ہیں۔ حضرت یونس علیہ السلام وہدے کہ نی ماہیگ لاپ تہا انت، یاد کو وتی مہربانی رب سبحانہ و تعالی۔ انسان تئی سرا مصیبت کایاں، تئی سرا مشکلات کایاں، تئی سرا پریشانی کایاں، تو کئی کرا روئے؟ تو دستاں کئی بارگاہ چست کنے؟ آ مہربانی رب گا سبحانہ و تعالی گا۔ تو بچار سبحان اللہ، حضرت یونس علیہ الصلوۃ والسلام سے تہاریاں تہا انت، سے تہاریاں، سے ظلماتاں۔ اولی تہاری کہ شپ انت، دومی تہاری حضرت یونس علیہ السلام دریائے تہا انت نا، اے دریائے تہاری، سیمی تہاری ماہیگ لاپ تہاری۔ تو اے سئیں تہاریانی باوجود حضرت یونس علیہ الصلوۃ والسلام اللہ تبارک و تعالی توار پر جاں، فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين۔ سبحان اللہ۔ حضرت یونس علیہ السلام آواز دا، لا الہ الا انت، یا اللہ معبود برحق توئے، سبحانک یا رب العالمین، تو ہر چہ عیبا چی پاکے، انی کنت من الظالمین، یا اللہ من وتی سرا ظلم کتگا۔ پرچا کہ حضرت یونس علیہ السلام صبر نہ کو، بایدیں کہ صبر بکتینے، بیتکا کہ قوم مردماں توبہ کتگا، لیکن زہر گے و درتک۔ تو بہرحال وتی غلطی اعتراف کنگا انت کہ غلطی بیتا۔ تو اللہ تبارک و تعالی حضرت یونس علیہ السلام ندا گوش داشت۔ انچو کہ رب العالمین تبارک و تعالی وتی قرآن پاک تہا ارشاد فرمائنی، وذا النون إذ ذهب مغاضبا فظن أن لن نقدر عليه فنادى في الظلمات أن لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين فاستجبنا له ونجيناه من الغم وكذلك ننجي المؤمنين۔ ما حضرت یونس علیہ السلام دعا قبول کو اور ما چہ اے غم و اے شدتا چہ حضرت یونس علیہ السلام نجات دا۔ اللہ سبحانہ و تعالی ماہیگا را حکم دا کہ حضرت یونس علیہ الصلوۃ والسلام وتی لاپا چہ بکش۔ تو حضرت یونس علیہ السلام چہ ماہیگ لاپا چہ در کے، لیکن باز کمزور انت، باز ضعیف انت۔ اللہ تبارک و تعالی کدوئے درچک، یقطین کدوآ گوشنت، ہمے اللہ تبارک و تعالی جوڑ کو، حضرت یونس علیہ الصلوۃ والسلام ہمے درچک ساہگ چیرا بی۔ حتی کہ حضرت یونس علیہ الصلوۃ والسلام پدا مضبوط بی، اللہ سبحانہ و تعالی حضرت یونس علیہ الصلوۃ والسلام ہما وہدگیں طاقت و قوتانی مالک کو سبحانہ و تعالی۔ اللہ تبارک و تعالی پدا حکم دا کہ برو نی وتی قوم نیمگا، وتی قوم مردم پدا دعوت بدے۔ پدا حضرت یونس علیہ السلام کہ وتی قوم مردمان نیمگا اینا دعوت دا اور آ حضرت یونس علیہ السلام دعوتا قبول کننت۔ تو اے بہرحال حضرت یونس علیہ الصلوۃ والسلام قصہ یا۔ لہتے فائدہ مار رسی حضرت یونس علیہ السلام قصہ چی۔ حضرت یونس علیہ السلام اللہ تبارک و تعالی ماہیگ لاپ تہا کو، ماہیگ حکم داتے کہ حضرت یونس علیہ السلام ایر بر، تاکہ اے حضرت یونس علیہ السلام واسطہ کفارہ بی بی اور یک عظیم نشانی، یک عظیم آیتی، سبحان اللہ۔ اور حضرت یونس علیہ السلام واسطہ کرامتی۔ و ہمے وڑا اے قصہ تہا مارا یک فائدہ رسی۔ انسان وہدے کہ یک مسئلہ یہ تہا اگاں نا اتفاق بنت، فیصلہ کت نہ کنا، گڑا قرعہ بکنا، پال بجنا۔ انچو کہ لانچ مردمانا قرعہ کو، پال جا، پدا رندا بہرحال ہر یک کے نام ہمے قرعہ تہا در کے، پدا ہما وتی کارا بکننت۔ و ہمے وڑا اے قصہ تہا مارا یک فائدہ رسی، انگا انسان نیکیں و صالحیں عمل کنت، پدا وہدے کہ شدت تہا بی، اللہ تبارک و تعالی آئیارا نجات دنت۔ انچو کہ حضرت یونس علیہ السلام قصہ تہا مارا رسی، سورۃ صافات تہا رب العالمین چی ذکر کن؟ حضرت یونس علیہ السلام بابتا، فلولا انه كان من المسبحين للبث في بطنه الى يوم يبعثون۔ حضرت یونس علیہ السلام ای واقعہ چی پیسر رب العالمین عبادت کتا، دعا، نماز، عبادت، و ماہیگ لاپ تہا رب العالمین تسبیح ونت، رب العالمین یاد کو، تو رب العالمین ارشاد فرمائیت، انگا حضرت یونس السلام ای عبادت و تسبیح انگا مونتینا، انگا منا یادی مکتینا، للبث في بطنه الى يوم يبعثون، مطلب ای ماہیگ لاپ حضرت یونس علیہ السلام قبر بیتگا۔ و ہمے وڑا ای قصہ تہا مارا یک فائدہ رسی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث تہا ارشاد فرمائنی، مسند امام احمد، سنن ترمذی، سنن نسائی شریف حدیث ہیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت، دعوت اخی ذی النون، پیغمبر ارشاد فرمائیت کہ منی براتے دعا، ہر یک انسانی انگا اے دعایا بلوٹی، انگا انسانی شدت تہائیں، پریشانی، مصیبتی تہائیں، اللہ تبارک و تعالی آئیے اے مصیبتا ہلاس کنت، آئیے نجات دنت، الا فرج اللہ عنہ۔ پدا سلام ہمیں دعا ونت، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ سورۃ الانبیاء آیت نمبر 87۔ و ہمیں وڑا اے قصہ تہا مارا حضرت یونس علیہ السلام گا اے فائدہ ہوں رسی، ایمان انسانا نجات دنت، انسان ایمان انسانا نجات دنت۔ انسان وہدے کہ شدت تہا بی، پریشانیان تہا بی، ہم و غمانی شکار بی، ای ایمان تئی نجات انت۔ انچو کہ رب العالمین تبارک و تعالی ارشاد فرمائن سورۃ الانبیاء آیت نمبر 88 تہا، وکذلک ننجی المؤمنین، مؤمنا رب العالمین نجات دنت آئینی ایمان وجہ چی۔ انگا آ شدتان تہا بباں، ہم و غمانی شکار بباں، پریشانیان تہا بباں، مصیبتان تہا بباں، اللہ سبحانہ و تعالی مؤمنان نجات دنت تبارک و تعالی۔ تو اے چنانچہ مئے مرچگیں موضوع حضرت یونس علیہ الصلوۃ والسلام قصہ بابتا۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمانا اے مبارکیں ماہ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات، آمین رب العالمین۔ و اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمانا اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سر عمل کنگے توفیق بدیات، آمین رب العالمین۔ والله أعلم، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.